ڪهڙين سوچن ۾ گم آهين گوء؟ چيم ته مرحيات ياد آيو ٿي ڇا؟ سڪ لڳي هوندئي. ڀلا جي سڪ لڳي ٿي نه ته وڃي ساميء ۾ هن کي ملي اچ. سک ماڻي وڃي ستو. تون فڪر نه ڪر. آئون به سک ماڻي وڃي هن سان گڏ بس ڪڏهن نه ڪڏهن ته هلي ويندس آئون به. چاچي ڳڻتي ڪيئن نه ڪيان، اڃا ته آفت گهر مان ٽري ئي ناهي. ڪنهن جي حياتي ڪيتري آ، ڪا خبر ڪانهي. هاء هاء هر ڪنهن کي هلڻو آهي، ان جي تون اون نه ڪر. مشڪل آ، هيء آفت ئي مئي آ. نه ٽرندي نه وري جان ڇڏيندي. ماسات ماسات نه رو نه رو ماسات منهنجو هيانء ٿو ڦاٽي. نه ته مان به مان به هليو ويندس ادي وريا واري. ائين نه چئو بس منهنجا نصيب مون کي اهي ڏينهن به ڏسڻا هيا. گهٻراء نه ماسات، تنهنجو وارث وارث ويٺو آهي. هاڻي ڀلا وارث ويهي يا وڃي؟ ويهه تون ويهه، سامهون ويهه، ڀلي ويهه. ماسات ڀلا چانهه ڇڪو ملندو؟ اڙي وارث، مون کي ئي ڪونه ٿو ملي، توکي ڪٿان ملندو؟ مطلب ته وارث وڃي. نه، نه صرف وارث وڃي، پر ٻيهر هتي اچي ئي نه. ڇوڪري! توکي ٿيو ڇا آهي؟ سري شناس ناهي؟ بي شناسي، وڏ ننڍائي ته اٿئي ڪانه. اچي تو وارو پٽ يوسف، هن وارثڙي جو قصو ته مان چڱي طرح ٻڌائينديس. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.